السلام علیکم سارنی یس اس گروپ ممبرس سارنی یس اس پروجیکٹو پٹھ وچ باقی ڈسٹرکو تمن چھ ریفریشمنٹ بیٹی امس گڑیا تھی بریک فاسٹ تات مے تمن سموس کیل تریش تو چائے کپ مگر سونی یو ڈسٹرک چھ سو انت ناگ ڈسٹرک یل زن نہ اکس آنگن واڑی ورکر ہیلپر بالکل چھ فاقے ونس تان جتک نہ اس کا ریفریشمنٹ یو سانس ڈپارٹمنٹس ارینج کر तो यह बदकस्मती सानि खातर कि अस खातर छुन अकिस आंगनवाड़ी वर्कर खातर हेल्पर खातर छुन सानिस डिपार्टमेंटस कहीं।